الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم والصلاة والسلام على البشير النذير والسراج المنير سيدنا وشفيعنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. از الله بسیار مهربان دعاگو هستم که خداوند خاتمه کار همه ما و شما را به خیر، ایمان ها را با سلامت نگه دارد. از الله مهربان دعا میکنیم که خداوند در این دنیا برای ما و شما توفیق عطا کند و در آخرت الله مهربان برای ما و شما شرف، عزت و نجات الله مهربان عطا فرماید. جمیع آن بندگانی که از ما و شما گذشتند الله مهربان دعا کنیم که رحمت و مغفرتشون کند. برادرای از ما و خواهرای از ما که در مسافرت هستند سفرهاشون مبارک و بخیر و کاراشون در کشایش و برار نصیب گرداند. برادران و خواهران عزیز، یک چند سوال های در پیش من هست، برای شما من جواب میگردانم. نخستین سوالی که از من کردن در اطراف شیرخوارگی هست. حقیقتا در اطراف این سوال های بسیار زیاد می شود. خودشم خیلی مسئله نازکی هست، بسیار مسئله جدی هست ولی در همین اهمیت ما مردم کمه. در کتاب‌های درسی این رضاع میگن، یعنی شیرخوارگی خودش یک فصل علاهیده است. همه اهل علم، برادران و خواهران عزیز، در زمان طالب علمی و درس خواندنشان حتما این مسئله را میخوانند و میآموزند. در این کتاب خواهران دادرای عزیز، اکو من دیگه برای وقتی زیاد میگیرد برای شما همه این کتاب مطالعه نکرد و مقصد نمیخوانم، فقط همون یک اشاره میکنم. خدا خواهد فکر میکنم که شما هم درک میکنین. اولا هر یک مادری که وقتی که یک نفر پیش تو میارن برای شیر دادن، نابسته او فرزند خواهرت است، از برادرت است، فرزند همسایه، فرزندای خویش تبار شوهرت، کسی باشد، اولا شما به اجازت شوهر مقصد به یگان فرزند نفر شیر نتین. این یکی از مسئله های بگیم بسیار مهم برای شما که به اجازت شوهر بر یگان فرزند نفری هیچ وقت شیر نتین.
نه شیر جوشیده مقصد در یگان ظرف روان کردن یا نه آورده و مقصد همون فرزند در خودتان مکاندن، همین کار نکنید. زیرا این قدر دانیم که هر فرزندی را که هر نفری را که خواه بچه‌ک باشد خواه دخترک باشد، وقتی شما شیر میتین وای فرزندی رضاعی میگن، فرزندی شیرخواره شما به حساب میرود. یعنی چگونه ای که همون بچه‌کات و دخترکات برای تو فرزندن، اینم برای تو فرزند حساب میخورد. مینش فرزند بدنش یگان جایی خطرش نیست، لیکن خطرش در این است که اگر فردا خواه بچه باشد خواه دختر باشد، وقتی او فرزندی تو که حساب خورد دیگر بر او دختر یا بر او مثال بچه تا داده نمیتونی، زیرا اینا اکه و خواهر حساب میخورند. فقط یک فرق در بین این فرزندی شیرخواره و فرزندای خودت یک فرق است که اگر پگه مردی همین فرزندایی که ای شکم خودتن یا میراث میبرند. یکی فرزندی نفری را که تو شیر داده یا وای حکم فرزندی دارد، فقط ای مالی تو میراث برده نمیتونه، دیگر همچون فرزندای دیگر برای تو فرزند حساب میخورد. یعنی بر دخترکای تو بچه باشد اکه حساب میخورد، اگر دختر باشه با بچه‌کای تو خواهر حساب میخورد. حکمی اکه و خواهری را دارد، نکارست نیستن. یعنی اینها را نکاح کرده با یکدیگر دادن حرامه. چخیلی که تو دختر تا اگر بچه تا میتی، چخیلی در شریعت همین چیز منعه، انمون هم حکم همین را دارد. برای همین در همین مسئله بسیار با احتیاط باشید. بعضی ها زنگ میزنن میگن که ما الک همین کار کردیم، مثال فلانی دختر من شیر دادگی بودم لیکن برای خودم کلینش کردم، یا فلان بچه را من شیر دادم لیکن برای خودم دامادش کردم. همین را در شریعت خواهرای عزیز اینا را در حال جدا میکنن، اینا اکه و خواهرن. در مذهب خودمان یعنی مذهب ابو حنیفه همین یک باری که دهنش در پیستان شما ماند و شیر نوشید، الکی همون حکم رضاعت، حکم شیرخوارگی الکی ثابت شد. یک بارم که اگر بنوشد یا اگر همون را شما بجوشینم در یگان ظرفم یا در یک قاشقم اگر در حلقش بریزن یا با آب ارارش هم که کنن، اکثری همون آب اگر همون شیری تو باشد وقتی که نوشید به هر خیلی که باشد یا با طریق اگر به شرط بینیش هم که حتی در بینیش هم که اگر همون شیر روان کنی هم شیرخوارگی ثابت می شود. اگر چند مذهبای دیگر با دیگر مثال فتواها دارن، لیکن مذهب خودمان با همون یک باری که همون که دهن شماند و یک قاشق هم که یک قطره هم که اگر نوشید الکی شیرخوارگیش ثابت میشه. حضرت امام ابو حنیفه ثابت شدن شیرخوارگی را تا 2.5 سال میگه، لیکن فتوا به قول شاگرداش است، یعنی به قول امام ابو یوسف و امام محمد است تا 2 سال. یعنی همون فرزندی را که شما وقتی شیر میتین تا 2 سالگی را اگر شیرش دادین و فرزند شما حساب میخورد. ای 2 سالگی گذشت و شیرش دادین، این شیر خوردن برای او حرامه، اجازت نیست. ای 2 ساله او طرف که شیر خورد یکمش ایره شریعت من کرده است، اجازت نیست شیر دادن، لیکن مبادای خوردن او فرزند شما حساب نمیخورد. تا 2 سالگی را
агар ширш додӣ вай ҳукми фарзанди шуморо дорад. барои ҳамин хоҳарои азиз, дар ҳамин масъала бисёр бо эҳтиёт бошед ва ҳар касеро ки ширам ки додин мабодои шавҳаротонам ки напурсида бошед ё ин ки бо шавҳаротонам ки машварат накарда бошед, ҳамира як ҷоя қайд кун ки пагон мабодои ҳамун келин ё домодат нашавад ки вай ҳукми фарзанди тира дорад. ҳамин чиза мақсад бояд ки қайд кунен, бояд ки бигем ки ана ҳукмаш ҳамин аст. дигар масъалае ки аз ман зиёд мепурсанд дар бораи моли мерос аст. ман дар якчанд тариқаҳое ки дар душанбе шуд ман рафта иштирок кардам. бисёр як хеле гӯем ҷанҷолҳо, суханҳои бисёр баланд. яъне шариат ҳаминай вақте падарай дунё гузашт ё модарай дунё гузашт, дар мо мардум мардакора тариқа мекунанд, занакора намекунанд. ва ило занак ҳам бояд ки тариқа шавад, зеро оям мол дорад. бо ҳози дар даври замони мо занҳои молдорам бисёр аст. барои ҳамин мақсад чӣ хеле ки ҳамин падарҳоро тариқа мекунанд, модарҳоро бояд тариқа кунед. яъне чизе аз онҳо мондааст бояд байни фарзандош бояд тақсим шавад. анамин масъала бисёр масъалаи имрӯз баҳсбарангез. бисёри ҷойҳо мерем дар ҳаёташ ҳамун мардак ё ҳамун занак тақсим накарданд. боиси ҷангу ҷанҷол ай, боиси кашокашӣ ай, байни дигар фарзандову байни хоҳаро бисёр нофаҳмиҳо ай, ҳақоратҳо ай, қаҳригӣ ай. бар ҳамин бар бисёре аз падару модарҳо ман ҳамчун як фарзанди шумо муроҷиат карданем ки чӣ гунае ки пайғамбармон мефармояд ки шумо ҳаққи сартона дар бистар мондан надорен то замоне ки тамоми муомилаҳое ки дар дунё кира қарз додай ай ки қарз гирифтай, то ҳаминҳо навишта набошанд, то ҳаққи сарта мондан дар бориш надоред. зеро шояд ки ҳамун сари мондагит қатӣ то чашмта дар хонаи лаҳад бикушоӣ. имкон дорад бисёри одамо дар хобошонои дунё гузаштанд. имрӯз ана ҳамин масъалаи хеле ҷиддӣ шудааст ки баъзе одамо меоянд мегӯянд ман падари тира қарз додагиам, аз ман ҳамин миқдор пул гирифтагиам, мара занг мезананд мегӯянд, лекин ягон ҳуҷҷат надорам. яке имрӯз моҳо беҳуҷҷат ҳар як пулу маблағи метем ҳуҷҷат намекунем, ҳаминам бар зиёни мо ай. пайғамбар мегӯяд се дуоро худованд қабул намекунад. якташ нафаре ки як каса маблағ метаву шоҳид намегирад. мо бояд шоҳид бигирем, як нафареро ё ду нафара шоҳид бигирем ки ман фалонира маблағ додам, ё ин ки мактубша мегирем, чӣ гирем ки дар оятҳои қуръон аст, дастхатша мегирем ки дар ҳузури шоҳидо ки ман ҳамин қадар маблағ дар ҳамин одам додам, имзо мекунам. ҳатто дар ивазаш агар ба шарте ки ман залогам ки бигирам ҷоиз аст. хилас ҳамин корҳоро чӣ қадар пухта кардан дар кор дин мо шариат мо ҳамира иҷозат додай, то ки пагоҳина хеле вақте ки мо мерем моро бовар мо намекунанд, мега ҳамин мардак тӯҳмат дора бар болои падари ман ё бар болои бародари ман. ана мисли ҳамин вори бисёри падару модарҳо дар ҳаёт ҳаракат кунем ки ҳамун хона дорӣ, замин дорӣ, пул дорӣ, чизе дорӣ, ҳамира дар ҳаёт ба он фарзандо тақсим кун. ба номи ҳамун фарзандот бикун. зеро агар ба номаш накунӣ, агар дар номи худат ки монад, ӯро паго мисол байни фарзандо бо тақсим мешавад.
ممکن همه در رسیدگی باشه یکی از فرزندات مقصد میگه همین خانه را همین را میتون، یکی ولی ندادهش همین را پگا با بین او تقسیم میکنن، همین فرزندت میمونه بیدر و بخونه. برای همین ها را در حیات همه همین ها را فایرات کرده، جا کرده، همین مالی همونا های اکی قاعده و قانون بگیم سنت دنیا همین های که ما همه حرکت و مهنت ما با برای فرزنده های برای همین ها کردیم، با در دست اینا میریم، با اینا در دست فرزنداشون همین خیلی دنیا با همین طرز رفتن میگیرن. یکی اگر نکردی به خدای مهربان قسم من در جنگ ها اشتراک کردم که بین دادرها و بین خواهرها و بین زنها چقدر حقارت ها، چقدر کشمکشی ها، تا خود دیگویم سود و پرکرار تا همه جا از این سرگردانی در همین دنیا هم اکشا حل کن، پگاه همه مناسبت همه ویران نشود، پگاه همه باید دیگر حرمت کنند، پگاه در حق تو با یک دل تازه و با یک وقتی خوش دعا کنند. این هم قدر کاره. خداوند توفیق و هدایت نصیب کن.